بی ترا برباد باں۔ تو روے رنج و غمانی سیاد باں۔ تو روے رنج و غمانی سیاد باں۔ او، تو مرو من بی ترا برباد باں۔ تو روے رنج و غمانی سیاد باں۔ زامبول مامبول تئی کرا بہا یا؟ یہ واجہ زامبول سیرتگیں بٹیں۔ کجا ایراں؟ واجہ گیٹا ایر، تو بارے قیمت ءَ بگو چینچکو تو زورے؟ ما زورنے 220 تا۔ او تو مردگی مال لوٹے۔ 300 میلیون شون قیمت۔ این نہ 220 تا مچے۔ گڑا تو ادا پرچی آتکے 220 تک مچے؟ ہمشی لاتے ہستے ما ہمیشہ زوریں ادھر روگ لوٹی آنگو۔ ہاو، ہاو۔ نہ بس شر، گڑا ما انشاءاللہ پدا ترا بیگاہ پیش اش داراں، ہنو منی بچک مچک ہموداں۔ ما انشاءاللہ بیگاہ گڑا ترا پیش اش داراں۔ بیگاہ چہ ٹیم ءَ بیائیں؟ انشاءاللہ عصر ٹیم ءَ بیا۔ انشاءاللہ کائیں۔ بس شر، حیر کولی شر۔ ہاں، واجہ نا زامبل مامبل، ہاں، مشتری درو آتکگا من کروں، ہاو۔ ہاں، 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 نہ، واجہ ہستے، باز زامبل مامبل، واجہ، ہاں، ہاں۔ نہ، 250 نہ، واجہ، 300 اصلا کم کن نبی۔ ہیچ واجہ کم کن نبی۔ چلو، بجا ترا او زامبلی۔ ما کم پہ ہمارا لگ گئے تو حال داتیں۔ وشیں، وشیں۔ کلام بی سیٹھ ءَ سوبین ما لوٹانتی، صاحب ءَ شر زمبل دیاں، سا سیٹھ چین گار مر بیزار ءَ، صاحب نہ چنا نان ءَ، نہ چائے، نہ آپے، پا گار ایں۔ سیٹھ جن تی رول ایں سیٹھی۔ زمبل واجہ متر ہنچیں نوکیں نکنے، چی گوشے۔ سلام علیکم۔ سلام۔ یا اللہ، وشے برابر ڈاڈے، وشے برابر ڈاڈے، وشے ڈاڈو تیگے برابر۔ ڈاڈ تیگے شما؟ شکر اللہ، جوڑ وشے۔ الحمدللہ، وشے۔ سیٹھ تیگا آرے، کجا گریں؟ اے کجا سیٹھ؟ ما زامبا زورگا اتکی سوبی مارتا نیست۔ واجہ سیٹھ ما وتاں۔ سیٹھ توے؟ ہاں۔ ما چو دمبا کپتگ زامبولی ما شما را کی دے۔ چکر ما اتکیں بچکی او اچ طور کن سیٹھی بو۔ واجہ تا گپے نہ کو؟ ان جا۔ تو زامبا زورگا اتکے؟ ما ہاو، سیٹھ ما زنگ جت کہ من کول دات کہ زامبا دے، زامبا با۔ زامبا۔ ما سات کن سوئی سوبی نگار تا۔ زامباد یک کہ من او زمان دات، ما ہمراہ من گون کائیں گوشی ترا زامباد دے۔ نہ واجہ، من ترا زامباد دے، او دا پارکنگ کو، انشاءاللہ پارکنگ اچ من درش کنم، ما انشاءاللہ ترا زامباد دے۔ من تو کول دات کہ زامباد تیار می بری من چمے واسطہ۔ او واجہ، ای واجہ زو نہ یکی جاگا۔ تو من کول دات، تو کول من دات، من یاد کرتا۔ نہ، ما تو گوشتم، ما انشاءاللہ چہ پارکنگ دری کنم، انشاءاللہ من ترا ہمیں زامباد دے۔ زامباد چون زامباد؟ بلے واجہ۔ ہاں۔ ما ترا شاں ای زامباد و دگہ چیز۔ واجہ ما چہ تہران 20 ڈرم شیا لاٹے، 20 ڈرم۔ واجہ ما لاٹے ما چمودر لگا دیشی گوٹا دا۔ لگا واجہ ما شی گوٹا دا دانتا پنچ، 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 پنچ بیا تاں واجہ مرساد کرا ما اوشتاتا ما جہ بری۔ تورا کہ ما دور کو ما ہما اسپیڈ روگا تا، ہما اسپیڈ روگا پشتا واجہ یہ دے گاڑیاں ہچ ندی۔ یہ زامبادی بارے اگنا ماڈل ہی روگا۔ ما واجہ ژپگ آتکم دا منڈی سرا اوشتاتاں۔ ما ترا گوشاں باور کن، ایشی 20 ڈرمبان، ایشی واجہ کنڈیشن ما پول کتا ہاں، ای اصلا ہیچ ہوشا نہ بوتا۔ او، ہنچی شریں گاڑیاں؟ واجہ یہ بہتریں، بس کمو کی سیٹ، کمو کی جول ہیں، سر جای لوٹی کہ مردم بنندی، شما پٹاک نگنتی۔ ہاں۔ بلے قیمت چیز کہیں؟ قیمت واجہ شی ما 500 میلیون کتا۔ ہو۔ 500 میلیون واجہ باز ہیں۔ ای زندگی دے دے گیٹ ہے، 650 تو 200۔ ای واجہ، ای شی سر ما سنگ کاشتا۔ ہاں۔ تو تہران گاڑی 20 ڈرم زامبلا جتگ آتکے تر ہاں واجہ۔ آتکے پورا کنڈیشن چار تی ما زامبل نہ زورا چینج سیزیں۔ یا کش قیمت سک بور دے۔ ما ترا اجازت کنا مارا۔ ہاں، واجہ تی نہ زورے؟ نہ، واجہ۔ شر ہے۔ شر ہے۔ شر کولی خیر وش۔ شر۔ شر۔ شر کول خیر۔ شہبرا شمارا زامبل نزورم۔ سیٹھ شن چوش کوئی مردمان؟ اے واجہ وا زامبل زورگی شیر نہ۔ اوک زورا ما چم سہرا سہر چو تئی رنگا سوٹو۔ تئی رنگا ماترا 300 میلیون گاڑی واجہ داتا۔ واجہ تو 220 گوں سودا جتا۔ واجہ ما گو 300 میلیون سو ماترا نہ گو 300 میلیون۔ ما گو 220۔ اشتر ما گو 220۔ تو شر ہے۔ واجہ آ 220 گاڑی آ ما بہا کو ہن بس یا 300 میلیون ماشین یک تی زورے۔ مثلا شر اور چاران صحبہ۔ انشاءاللہ بس شر کروں، ٹھیک ہے۔ ہم جائے سیٹا دوشی نے مارا نندارینتگ ادا۔ دوشی نے سیٹ گار ہے کہ دوشی زمبلا تر پیش داری، ہما سیٹ ہیں تنگ تی گار ہے۔ سیٹ سوبین زامبال آتکگا تو ہچ در نیا ڈن تر چونے؟ ما سیٹ فجر ہے کہ پاد کو پرتی انتظار تو نو پیرا کے منی حال دیا گا۔ زامبال آتکگا کہ گنتے نوکے زامبال ہے کہ زوری۔ یک، دو، سئے، چار، چار زامیاد خشک خشکیں۔ اے واجہ کلنڈا ایدم بیاد۔ او کن مچ کجا نوکیں بیارا چشی نوکتریں نی۔ تو منا سپری سودا جتا گوما۔ اے ہما شاہ زمانہ گئی ہیں۔ ہاں، اے منا واجہ دوست نباں۔ چلو ترا دوست نبی۔ یتکا کلنڈا اے منا کجا شر دوست اشیا بچا، واجہ اشیا بچا، اے منا کٹوا دوست گونے، کٹوا، کٹوا گندگا ہے۔ اسی رانندہ ہے۔ ہاں، ہاں، من رانندہ کٹو ہیں۔ اے منا اون دوست نبی۔ واجہ اے کلوزر چونے؟ اے کلوزر واجہ من زمبیاد لوٹی، کلوزر مچے منا سپری زمباد لوٹی۔ ہاں، بے گڑ بیا آ زامیاد بار چاریں۔ یکی شے وت سند منداں برابر ہیں، پوش سپری بجا چون شوق ہیں؟ واجہ اے انگتا من دوست نبی، کلنڈا، اے کلنڈ منی وتی ملک ہستے، من دوست نہ، من سپری تر گوشتا۔ گڑ تا و زورگ دیمے نہ مشان۔ واجہ من زورگی کلنڈا، من اے کلنڈ منی وتی ملک ہستے، یکی اسلمی کے راستے، یکی شیوکی کے راستے، من نہ زورتا من داد۔ ہاں، گڑا تو مئی ملک میں کلانڈا نوکتر ہے نی۔ گڑا منا دوست نہ واجہ۔ بابا زورگ دیمے نہ واش۔ جی ماشاءاللہ درست ہے گتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وے، وے، واجہ ای درو منی گتا، بیائے، بیائے شنکوں، بیائے، بیائے، مشتری در گپتا زامبلے، بیائے، بیائے۔ ای تی ماڈل ہے، کلوری جیند پر نی، ہنوے ما زامبال آرگا، زامبال ماشاءاللہ کلور ہے پر۔ ما تی گاڑی کلور روشن بکنا نا، ادھر شرطہ کے کم بار پہ شپی تو شیشہ کم برد کم آن کلور چالو کن تب چا۔ شیشہ برد بنتے۔ ما ہچ دا سردی نہ گندے، تئی گاڑی تو لیواریں، لیوار ڈن گواد واشتریں۔ زمبادے زورگا آتکگیں، ما یہ وسعی مردم چرا چہ آتکیں۔ یکی آ واجکاریں، یکی اے واجکاریں۔ آ زمبادے آپشنال زورے سادہ اے۔ ما آپشنال چرا سادہ چیزاں، ما وا سادہ ایں، بلے نوکیں نے بی بی۔ ہاں، نوکیں نے۔ بس ہاں۔ شر واجہ من ترا گڑا زمباد۔ قیمت گڑا 250 میلیون زامیاد اے۔ ما و 100 میلیون تو چی سیٹن کرا پنڈ۔ او، زر آتکگ 100 میلیون نہ پنڈوکی من چون کناں، سئے روچیں سودا ہوئی نہ بوتا۔ شر واجہ دیان 250، آدگہ زراں چینچو وہد بارت دے؟ آدگہ زراں سروپانی اولی گلگا کہ سروپ ست تو پہ سر بوتا، اولی گلگا زراں بوت۔ ہاں، بس شر واجہ، شر۔ سیٹ من بلے ہمدا چہ باری جناں زمبالا۔ نہ واجہ، ادا مئے ہمالان ترسی، اے زامیاد واسر واسر بن کن کلام جتگ۔ پارونی من دگہ جاوے بار جناں ڈیپو مچ۔ خیر، شر گڑ من ترا اجازت کنم، بلے صحبہ گونی زراں بیار، صدی میلیون نہ، من ترا زامیاد دیاں۔ ہاں، شر۔ شر۔ السلام علیکم ناکو زمبادی۔ سلام واجہ، بیا، بیا۔ مطلب اے نوکیں مردم ایشی رہتا ہے، واشیں زمباد قیمت مردم 600 میلیون بکن، چی ایش ہے؟ اللہ، واشیں برابر ہے، ڈاڈے، ڈاڈے تگے۔ واجہ بریں۔ ڈاڈا واجہ سلامت ہے۔ شکر الحمدللہ، واشر۔ چہ خبر حال ہے واجہ؟ کم کی پارسی اکتے اندر پارسی زبان ہے۔ شکر واشر الحمدللہ۔ ناکو زمبادی توے؟ نہ واجہ، من نام حامد ہیں۔ تو زانے ما ہمیں زمباد کاربار کنے مردم نام کپی۔ ہما اشتہ تو مزنیں ماشین پاشین ہمیں زمباد ممباد بہا کنگا، چون گوشتی زمباد نوکیں نا؟ واجہ زمبادانی گپاں مجن، انچیں نو نوکیں خوش خوشکیں واجہ، واجہ للک سرشان چٹی۔ بلے ہمیں واجہ ما مسیر پیداک تیں پرندوشی یکے ما دی ہمیں نام کے گوشتی ما زمباد والے کرا زورتے و تنہ کوش گاڑی پروشتہ پبے۔ نا واجہ، اے من کرا نوک نوکیں گاڑی تا زانے، اے راہ حراب من پرشان من روان کن تا زانے، اے چو ٹینکیں گاڑی ہیں۔ ہمدے وجہ پیرکا پروشتگ اشی گاڑی۔ کماش تو بدبخت کو شدا کشت، آیا انشپ مکیت کشاں اودا بیچارگا۔ واجہ ما شمارا گاڑی ادا زمبادان ذمہ ما زور کت نکناں، اے بلکیں پیچ اے پشت حراب بن۔ گڑا تو شک نوک نوکیں ہوش کن۔ گڑا ہوش کن، ہوش کن، ولا واجہ گارنٹی نی۔ واجہ اے چیز گارنٹی زورگ نبی، سالم سالم مردم را رگوں واسر سر لیٹن۔ ہاں بل ہن مالکموت پروا چریک داشتہ۔ ہاں، کجا گو بارے؟ اینچکا ناکام ات، ما نہ سر پی اینچکا 5 منٹ ما زمباد زورت نہ کنی ٹینکاں۔ و شر نزور مزور مشکل نہ، واجہ مشتری موچ۔ شر وش۔ شر وش۔ تو آواز ہم بر زوری دیم نہ چمودا ٹاپی راستی ما بابا بار واجہ کیشی زوری۔ اے ہوشکا شو۔ واجہ ورتے ہما برات چون گو من کرا زورتی زمبادی گوشتی ما کار کناں۔ آ واجہ گوں وتی زمبل زورگ ءَ دگہ پہ ما نیات پیٹے۔ ما چند کو ایدیم آدیم، ویزا وام کو رہد ڈنی ملکاں مود شینکی باغ کاریں۔ اڑے، اودا باریں دبئی ءَ بازیں باریں چے حال ایں؟ آ واجہ بہتریں ڈنی ملک چیز تئی زمبل دے کاروبار ءَ روچے دے کلگ ءَ حراب بیتہ، روچے پیرگار حراب بیتہ، اودا ہزار سریں ڈنی ملک۔ ہیچ کلام ءَ بہتریں، اودا ماچی گوش کن تے ٹیلگے شیلے کور کن۔ نہ، زمبل مرد تو سک گران ات، 505 میلیون۔ مئی ملک انچیں صفر خشک ءَ گوں شان سرا سنگ کشگ من۔ گڑا تو سوبین تے نشتگ زمباد، زمباد کہ من زمبادے بدے۔ اگہ سنگے بکش تو ہمودا یکے زورتگ۔ مارا کہ است مجبوری ءَ چہ ما چون بکنیں؟ خیر واجہ دیوان باز وش ءَ من ٹیم رو۔ واجہ بنشتے چائے بارتے۔ واجہ اللہ عزت۔ ابھی سئے چار روچ انت مردم کن ہوشکار ننداں تران شی قیمت انچو کہ نزوراں زمباداں کس جست نہ کن، نیاز و گار انگو ماڈل شی کلام بی۔ چا کہ ما وت زمباد باکو مئی سر ات دبئی ءَ کپ۔ اوڑے زمباد تا وتی ماٹ وت ادا مردم بدبخت ایں، واللہ اسپوستا رونی چانگ ارباب کوکار مارا کشت۔ انچیں حیراتیں اربابے ہچ صوبہ ما شروع چی کار نہ کتاں بیگا۔ چونیں گاڑی ما زرت اول سے روسا کلانڈا چاپ کتا۔ ما گوشت کاری رسین کلانڈا چاپ کو۔ چاپ کو ما رسین سیٹا چونیں گاڑی ما زرت داتا۔ بے۔ بزور کلانڈی گاڑی زوری برو چاپ بوت نو ما چون کنے زر نہ دیں۔ واجہ ماشی زیما نزورتے کلانڈے چاپ بوت شر نہ بوت شر ما چون من آدگی زرا منا بیارت بدے۔ زر نی شر برو واجہ گیٹے کن چون کنے کلام جا ما ہر زمبادے سودے جنے درو کلان چو چاپ۔ وعلیکم السلام۔ مشا تو پدا ہمیں سیٹا زمان من ماشین من بار جاتا بار نہ دا گوں باروں سود من زروں بدے بارو زروں بدے۔ او کلام بار من کرا تو نہ جتا واجہ۔ بار زروں ہمار زر لوٹی تو یونی گاڑی من زر پینڈ تک تا 100 میلیون ترا داتا۔ 100 میلیون منو بدے بار ڈیزل زرا بدے۔ واجہ من شی ایشی نقصان بس شی یہ سیٹ آتکا واپس چاپ بوتن من ترا یہ زر نہ بدے گڑا سودا مقصد چی؟ جگاڑی مردم وتی گاڑیا بنانے پرچی یہ وڑا کتگا لائے۔ واجہ من مارے نو تا چاپ کش کن شما کارتے یہ وڑے نہیں۔ نہ، منی گا سوتکا تو گوشتا نوکی نہیں، نوکی گاڑی نہ سوچا۔ شہر واجہ برو من تی زہران را دیاں کلام بگی واللہ۔ اللہ من دست، اللہ من دست۔ اوہ، اللہ۔ اوہ، اللہ سیٹ۔ کئے شپی جان اے نارگ ءَ کئے اے؟ او کلام نیازک شے کلام بی۔ ہاں نیاز ترا چون اے؟ بلے واجہ واپس کتا نیاز کے راہ داتا۔ ہاں مشا نیاز کے ریچ کارے لاڑ گیتا۔ واجہ نیاز ہاں بچا اچھے مردم ہوتا بجنو ہی نہیں۔ نیاز کا واجہ شان گرانٹ نہیں تئی دیما شیری مشا ایشی لاڑ وارتا۔ نیاز کو سجے زمبلے چار دوتی کا نیاز کو پیدا ہو گئے ہوتے کا۔ جان برو باریں جوستی بکنی، باریں چی وشی نارگ ایں۔ باریں نیاز کو جوستی کنی، ہاں، بر جوستی بکنی برو۔ او نیاز ترا چونے؟ نیاز گیوان دپائیں۔ نیاز جتا سیٹ مشتریاں۔ سیٹ گاڑیاں بونکتے نیاز کو جتا۔ میں ہرچی ماں ڈیوریاں۔ گنٹ کجا نیاز؟ گنٹ برت را۔ گوشے سیٹ گاڑیاں بونک کتا، سیٹ گاڑیاں بونک کتا، من گھنٹان برا۔ برو سیٹا بگو بیا جلدی من حساب کن، ما رو ما ادا نننتا۔ ما برکا روانو۔ بیزار کار ہے۔ بگو جلدی کہ بیا من حساب کن، منا زہیر کن۔ ما رو چکان کر رہا۔ مرے جتا۔ نہ، نہ، بس سیٹا بگو من حساب کن، ما رو ملک، ما نننتا، ما نہ کلام نننتا۔ جا چونی کار کی رہتی شیر۔ واجہ اسی جتا کہ منا روڈا۔ کئے جتا؟ ہمیں زمباد ہم سیٹ اب تو زمباد آت۔ او زام جاتے شیرا باریں دو شامات جتا کارگ ہم دا آت کا زام۔ جا بگو شاید پادا اینچو مگری بگو برو لوگا۔ واجہ ماڈل ڈے وارتا با شدی جان۔ واجہ من بیزار نیاز کوئی جتک واد داتن منی باری من نہ کنانی۔ ہاں، شر تو ہمشی شی بیت نہ وش تو برو۔ برو، برو، برو۔ بیزار۔ بی زمباد کاربار ای کار نہ کمے زین ڈیوار در تچگاں۔ کلام بی چدا مئی کرا نوک نوک یا کشی چاپ بوتا یا کشی بون گپتا کلام بی وشاں وا مئی نصیب انچیں واللہ۔